شبير احمد چيٽار صاحب جي خصوصي هدايتن تي ٽنڊو غلام علي ۽ ان جي آس پاس جي تمام زميندارن ۽ ان جي ٽريڪٽر ڊرائيورن کي هن اعلان جي ذريعي اطلاع ڏئي آگاهه ٿو ڪجي ته مين روڊ تي ٽريڪٽر موبل بنا ٽائرن جي هلائڻ تي سختي سان پابندي لاڳو ڪيل آهي، ان جي خلاف ورزي ڪرڻ وارن جي خلاف سخت ايڪشن وٺي سخت قانوني ڪارروائي ڪئي ويندي. چاهي ڪنهن به زميندار جو ٽريڪٽر غوبيل ڇو نه هجي ان جي خلاف سخت ايڪشن ورتو ويندو. پاران S H O inspector Muhammad Nawaz Sarai P S Tando Ghulam Ali. عام اطلاع جناب ايس ايس پي صاحب بني شبير احمد سيٺار صاحب جي خصوصي هدايتن تي ٽنڊو غلام علي ۽ ان جي آس پاس جي تمام زميندارن ۽ ان جي ٽريڪٽر ڊرائيورن کي هن اعلان جي ذريعي اطلاع ڏئي آگاهه ٿو ڪجي ته مين روڊ تي ٽريڪٽر ووبل بنا ٽائرن جي هلائڻ تي پابندي لاڳو ٿيل آهي، ان جي خلاف ورزي ڪرڻ وارن جي خلاف سخت ايڪشن وٺي سخت قانوني ڪارروائي ڪئي ويندي. پاران S H O inspector Muhammad Nawaz Sarai. P S Tando Ghulam Ali. عام اطلاع جناب ايس ايس پي صاحب بني شبير احمد سيٺار صاحب جي خصوصي هدايتن تي ٽنڊو غلام علي ۽ ان جي آس پاس جي تمام زميندارن ۽ ان جي ٽريڪٽر ڊرائيورن کي هن اعلان جي ذريعي اطلاع ڏئي آگاهه ٿو ڪجي ته مين روڊ تي ٽريڪٽر ووبل بنا ٽائرن جي هلائڻ تي سختي سان پابندي لاڳو ٿيل آهي، ان جي خلاف ورزي ڪرڻ وارن جي خلاف سخت ايڪشن وٺي سخت قانوني ڪارروائي ڪئي ويندي، ٽريڪٽر ۽ وابل پڻ تحويل ۾ ورتو ويندو، پاران S H O inspector Muhammad Nawaz Sarai P S Tando Ghulam Ali.